الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ اے مئے مرچی ہشتمی حدیث ایں، نخبۃ الاحادیث ءِ کہ مصنف رحمہ اللہ عنوان داتا، مسلمان اور کافر میں امتیاز نماز سے ہے، کہ مسلمان و کافر ءِ درمیان ءَ فرق کنوکیں چیز نماز ئیگ ایں۔ عن جابر رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان بین الرجل والشرک والکفر ترک الصلاة۔ جابر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، مسلمان و مشرک و کافر ءِ درمیان ءَ فرق کنوکیں چیز نماز ایں۔ جابر رضی اللہ عنہ نبوت ءِ 13می سال ءَ مسلمان بو کہ یک وفدے مکہ ءَ اتک حج ءِ وہدا، ءُ وتی پت ءِ ہمراہی ءَ کسانی ءَ مسلمان بو۔ جابر بن عبداللہ چہ مدینہ ءِ مردمان ءَ۔ جابر رضی اللہ عنہ درستیں غزوہاں گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گون بوتا، بغیر غزوہ بدر و احد ءَ۔ غزوہ بدر و احد ءَ آہی نہ روگ ءِ سبب ہمیش ءَ کہ آہی پتا آہی ءَ منع کو، پرچا کہ آ نہ گہارانی یکیں برات ءَ کہ آہانی ہیالداری ءَ ہمے کنگایا۔ بلے وقتے کہ غزوہ احد ءَ آئی پت شہید بو، گڑا چود و بعد جابر رضی اللہ عنہ ءَ ہچ غزوہ یلہ نہ دا گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءَ۔ جابر رضی اللہ عنہ ہم چما صحابیانی تہا شمار ایں کہ آہاں گیشتر حدیث روایت کتا۔ روایتانی تہا کہ آہی چہ مدینہ ءَ تا مصر ءَ سفر کو پہ یک حدیثے واسطہ۔ وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات بو، گڑا آہی مسجد نبوی ءِ تہا درس و تدریس کو۔ جابر رضی اللہ عنہ ءَ تقریباً 1540 حدیث روایت کتا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ۔ ءُ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ان بین الرجل والشرک والکفر ترک الصلاة، کہ مسلمان ءُ کافر و مشرک ءِ درمیان ءَ فرق کنوکیں چیز نماز ایں۔ نماز دین اسلام ءِ چما ڈیکیاں تہا یک ڈیکی کہ دین اسلام ءِ پنچ ڈیکیاں۔ توحید، کلمہ شہادت ءَ چہ بعد مستریں ڈیکی نماز ایں کہ نماز ءِ وانگ ہر مسلمان عاقل و بالغ ءِ سرا فرض و ضروری و المی ایں اور نماز دین اسلام ءِ دومی رکن ایں۔ اے حدیث ءِ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما مردماں ترسینگا ایں کہ آ نماز نہ واناں یا نماز ءِ تہا کوتاہی کناں اور ناما وتا مسلمان سمجھاں۔ بلکیں ادا ہمے چیز بیان بوگا ایں کہ یک مردمے نماز نہ کن، خطرہ ءَ کفر و شرک ءِ تہا بروتیں۔ پرچا کہ نماز ءِ نہ وانگ یا آہی انکار کنگ ءَ بالاجماع مردم کافر بی، چہ اسلام ءَ در کے، آ مردم کہ نماز ءَ مکمل یلہ داں یا نماز ءِ انکار ءَ کن۔ اور ہمے وڑ اگاں یک مردمے نماز ءَ یلہ داں مکمل یا سستی وجہ ءَ نماز ءَ یلہ داں بلے انکار ءَ نہ کن، ادا ہم بازیں علماء گوشی کہ اچ اسلام ءَ در ایں، بلکیں لہتے اہل علم ءَ صحابیانی اجماع ذکر کتا کہ اے وڑیں مردم مسلمانے نہ ایں، بلے مات و پت مسلمان ءَ، مسلمانی لوگ ءِ تہا ردگائیں، مسلمانی ماحول ءَ نشتہ، بلے ہچ نماز نہ کن۔ بازیں علماء گوشی آ چہ اسلام ءَ چہ در ایں۔ و ہما مردم کہ برے برے نماز کنت و برے برے نماز نہ کن، آ ہم ہمشانی تہا کہ وتی نماز ءِ حفاظت ءَ کنگا نہ ایں۔ اللہ بیان فرمانی، ان الصلاة کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ رب العالمین ءَ پنچ وقت ءِ نماز کہ شمئے سرا فرض کتا، آہانی وقت بیان کتگ و داتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اور اللہ ءَ وتی قرآن ءِ تہا۔ یعنی یک مردمے وتی نمازانی حفاظت ءَ مکن ہم آ بزاں نماز وانوکانی تہا شمار نہ بی۔ اور ہمے کہ نماز برے واننت و برے نہ واناں، کوتاہی و کمی کناں، اشانی بارا ہم وعید ہا۔ اللہ بیان فرمائنی، فویل للمصلین، تباہی و بربادی نمازیانی واسطہ، الذین هم عن صلاتهم ساہون، ہما نمازیانی واسطہ کہ آ چہ وتی نمازاں بے سداں، برے نماز واناں، برے نہ واناں۔ شپا وپساں، دلش تب کن، کجام ٹیما صحبا پاد کے فجر نمازا وانی۔ نمازا یک وقتے ہا کہ اللہ و اللہ رسول آ وقت مقرر کتا۔ نماز ہما وقت و ٹیم سرا وانگی، وتی دل تبا نہ۔ اللہ بیان فرمانی، فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة۔ پدا آتکنت آیانی جاگہا بیکاریں مردم کہ بربادش کتنت وتی نماز۔ واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اور تباہی و بربادی انت، یعنی رندا کپتنت وتی واہشتانی، نو دیر نہ بیت کہ آ کپنت ما تباہی تہا۔ نماز دین اسلام ءِ توحیدا چہ بعد چما مستریں رکنان، دین اسلام ءِ شعائرانی تہا شماریں۔ آہی یلہ دیگا مردم کفرا سر بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر، کہ مئے و کافر و مشرکانی درمیانا، منافقانی درمیانا قول و قرار نماز ایگیں۔ فمن ترکها، ہر کسا کہ نماز یلہ دا، فقد کفر، بزاں آہی کفر کو۔ یعنی یک مردمے وتی نماز حفاظتا نکاں، آ وتی جند ءِ نفس ءَ ملامت بکن کہ آ وتا تباہی ءِ نیمگا برگائیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من لم يحافظها لم يكن له نور ولا نجاة يوم القيامة۔ ہر کسے کہ نماز ءِ حفاظت ءَ نہ کن، قیامت ءَ آہیا روشنائی نہ رسی، آہیا نجات نہ رسی، یعنی آ تباہی و بربادی ءِ نیمگا روتیں۔ اللہ رب العالمین ءَ چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا پنچ وقت ءِ نماز ءَ پہ وہد و ٹیم وانگ ءِ توفیق ءَ بدی۔